مرحبا يا حواتي بزلكم وسلام كتلو لي تسفاي قبر حاجة كلتا كالوت نطبخ نقرأكم يدلي كاب زحدش حق حاسيبه مزلو كاب ورحي عصرت حدا كلتا شحن إسران حموشتن كغيروا زدلي وي دما زيادة ككاتات وزدليو ورقتك ناتكا شتاتوس كنا وحوه خلو مالتيوم زي نطبتات أقداسي أختبلو تخيليها تي ناتكا بلاي بغيت كترف كتكئل زيادة كستاي نطبتات كلوة كمالتي وي عدل كلوة كاختبلو تخيليها سو إذا أنتايو تأقداسي اندحر نويح عمتات كابقوم جنزب تقبل كوينكا مستحبرة سبكا أنا ولا حدا ركب اندحر زي بلكا كم زي انتغراسيون ما زيسني أكين باغي انتغراسيون كتر إيزي كالكا أبتي حبرة سب انتغريت اندحر زي قبركا زي ايدلي ونيوم زغا حاجز اندحرات لكا حاجز كتقبل تخيليخا اوف كورس كتس على جن أبوسون بقع مخنيات يدلكايو كم زنوح عمتات كن باسيف كوينكا مستحبرة سبرك بيبلكان تقانقو ما يتزاربني خا والحادة أب هيوت كات رايخا كونسنتريت تقبر كمو ايدلين يوم زغا أسلا من تايم كمو زبلو زدوليو زلو نحريلنا أب قليو خبابي كم بعد دويسبورغ ديو قليو أب إسن وياب ألو زتفعل عليه كتماتات ببزحي كاب حدا عدي نأب نتاويتات حجيز يوم روما سنتي ساتو من ببزح زلو بقى ناتم عالم فتيرو ماو مبزحتهم كاب أميم زنبرو مستحبرة سبجراش كونتاكت يبلو من ركب يبلو من قانقانا نايز عد بزح يكلون يوم أبت خبابناتهم قانقات رايحة تسمع كم زخ ايدليون تي سب نابز عد زمت اسني أبت حبرة سب كساتف هاللو بزتف على عقمو وي يا كلت نات كمالتيو انت تقبر تخيل نحريلنا بكم زخاني مستحبرة سب كتحوس لك نعبنت تي انتغراسيون ستاتوس ناتكا كساب كنديخا أبتحبرة سب أكتيف سخونكا بحجي كفتش ويدليو قد ما حجي كمزي أي سمعخون أنا ندعي سخاتكم ندحر سمعكم كمزي إتاتي حد خانيوم ناتكا هيوت ناتكا سخاخات وسنو اللونيركا حجي جن متانكم إتات كي قدسل وي تهزبي كاب دقز متانا بتحبرة سب زيادة included كخون أبتحبرة مستحبرة سب كحوس كم زنبينو عالمو خيفت رمتان إزي إتات حق جيرومو بركز سوخ أحد نت حبرة سب نايز عد زرب شويو نناتم عالم فتيركا خمزة أبعد خازل لخاخت نبر ايدلينيوم حجتي منقستي يحتى كمالتيو تاخت قبر تخيل نحريلنا أكتيف كوينكا أبتي اكتساتف تفتن كورس اللو نايق عنقا كورس تقبر ويدما زخونن إشتي سرح نحر ملوخ تسرح زي كالكا تايل سايد جوب ويدما خمز فالنتري خاني ندا أرقتوت تحجز نأبنت جن كابكاري تاستيو ويكالو أورجانيزيشن كمان ألو نأبنتا أو أنسني أبزخونه كم حجازيك حجزي دلي إلكا كتمزجب تخيليها زتفعل عليه برنامج الله نأبنت نعبيت السبات أبجز بينهم زقمت وكل تجزي أبسومن تبصحهم أسبيزات تجز علهم بناتهم جنزبي وكن سخات اللي آخلهم مالتيو ويابتجزا قل اندحرالو كجبروا زي كقالو كتحجزهم نبجز كيت كمالتيو كم زي كوميتات برنامج الله حتى تخيليها ناي كوميتات كم أقدس نعها نختجبرو تراي زي كونه سيرتيفيكيت أو تايلنامه بشتيتيكون نخوايس يدلك إذا خونه سني مراجعات إيكم وخم أبكم وخم تساتف أكتيف كم زخون كأب تحبرة السب كيار كتفتر كم تخيل وي بتنات كجزية كقلت كأخت حجز كم تفتن جنز تفعل عليه لو إذا حجي كم نعم نتراين ديلكم كتحطوا تخليهم أبكم ويتات كستاي organization كم بعال كاريتاس and حجي يترزقها مالتيو كم أي مالتها يكونن ندحر كم زي قبركا كم أي بالنيزولو تراين تايم زبلو زولو دسايب لومنيو أبتي ناتكا ستاتوس كا انتهي عينة ستاتوس كم زهو بخاص وسهنك خون خيليو كم خا
كمزي كتصحفوا يخليهم نخال معالتي وينمتعي كم اندحر قصيلكا نختقرزوخا also kann vorgemerkt werden also vorgemerkt ማለት ክጽሕፍዎ እዮም ወይ ኣብ ዝኾነ ስኒ ከም ነጥቢ ክሕዝዎ እዮም እንድሕር ኣክቲቭ ዘይኮም ካብቲ ሕብረተሰብ ክትብሎ ትኽእል ኢኻ ሕጂ ንባዕልኻ ስኻ ጥዕና እንድሕር ዘይብልካ ወይ ክእለት እንድሕር ዘይብልካ ብዝተፈላለየ ብዝኾነ ምክንያት ብቑዕ ምክንያት ከምኡ ክሓድኹ ኣይክእሉን እዮም ንባዕልኻ ሓገዝ ዘድልየካ ሓገዝ ንኻልኦት ክብሉኻ ኣይክእሉን እዮም ወይ ንባዕልኻ ብትምህርቲ ዓለም እንድሕር ኣለኻ ኢንቲግሬትድ ማለት ኢኻ ኣውስቢልዲንግ ትገብር እንድሕር ኣለኻ ወይ ትሰርሕ እንድሕር ኮንካ ግን እሳቶም ጥራይ እንታዮም ዘይደልዩ ከምዚ ዓመታት ኮፍ ኢልካ ካብኦም ጥራይ ክትፅበይ እስኻ ኸማንስኒ እንታይ ነቲ ሕብረተሰብ ክትህብ ትኽእል ዊን ዊን ሲትዌሽን ክኸውን ኣሎ ከምቲ ኣነ ኩሉ ግዜ ዝብለኩም እዩ ብሓፂሩ ኣብዚ መፂኻስኒ ካብኦም ጥራይ ተፀባይ ክትከውን የብልካን ክትሳተፍ ኣለካ ኣብቲ ሕብረተሰብ ስኒ እንታይ ኣነ ክገብር ይኽእል እንታይ ክመልሰሎም ይኽእል ኢልካ ኣብ ዝኾነ ኣክቲቪቲስ ክትረኣይ ኣለካ ወይ ድማ ከምዚ ኣንስቲ ከምዚ ዝኾነ ኮርስ ኣሎ ኒ ኮርስ እዚ ምስ ፋይድዩ በብዓይነቱ ኮርስ ኣሎ ኣብ በዓል ካሪታስ እዮም መብዛሕትኡ ግዜ እዚኢታት ከማን ዝገብርዎ ምስ ካልኦት መታን ክትራኸብ ከምኡ ይሓድኻ ማለት እዩ ድማ ክስታይ ኸኣኒ እንድሕር ንኣብነት ሓደ ሰብ ኣለካ ተኣልዮ ዘለኻ እሱ ሕሙም እንድሕር ኮይኑ ንዓኻ ኸማን ከምዚ መሊስካ ኣብ ካልእ ተሳተፍ ክብሉኻ ኣይክእሉን እዮም ንባዕልኻ ሽግር እንድሕር ኣብ ገዛኻ ኣለካ ግን ብቑዕ ምክንያት እንድሕር ኣለካ ከምኡታት ኣይሓድኻን እዮም እሳቶም ዘይደለዩ ግን ከምዚ ምቾት ተሰሚዕካ በቃ ካብኦም ክነብር ክሰርሕ ኣይድልየንን እዩ ኣይደሊን እየ ኣብቲ ሕብረተሰብ ከማን ክኣትው ኣይደልን እየ ናተይ ሂወት እዩ ዘለኒ ኢልካ ካብቲ ሕብረተሰብ ክትወፅእ ኣይደልዩኻን እዮም ካልእ ምክንያት ከዓ ስለምንታይ ከምኡ ከም ዝገብሩ እንታዩ ነቲ ሰብስኒ ሞር ኣብቲ ሕብረተሰብ እንድሕር ኣሎ ከማን ብዙሕ ሰብ ሕጂ ንኣብነት ፅሙዋ ኣለዎ ተረዲኹምኒ ቶታሊ ካብቲ ሕብረተሰብ ክወፅእ ኣይደልይዎን እዮም ብሰንኪ ፅሙዋ ከማን ክንደይ ካልእ ፀገማት ይመፅኡ እቲ ሰብ ክሓምም ይኽእል ከምዚ ምሒር ፅሙዋ እንድሕር ኣለካ ዘይትሰርሕ ከዓ ኮንካ ጭራሽ ንዓኻ ከማንስኒ ከምዚ ፕሮቴክሽን ዓይነት እዩ ኣብቲ ሕብረተሰብ እንድሕር ኣለኻ ግን ንዓኻ ፅቡቅ እዩ ነቲ ሰብ ከዓኒ ፅቡቅ እዩ ኣክቲቭ እንድሕር ኣለኻ ብሓፂሩ ስለዚ እዚ ስኒ ወረቐት ክኣሕተቱ ኢኹም ኩሉ ግዜ ከምዚ ናትኩም ወረቐት ክትናውሕዎ ከለኹም ሓጋዚ ማለት እዩ እንድሕር ሕጂ ንኣብነት ብጣዕሚ ኣክቲቭ ኮይንካ ከዓኒ ኣብ ከምዚ ኢታት ከምኡ ወረቐት ኣለካ ቋንቋኦም ትዛረብ ጀሚርካ ነቲ ወረቐትካ ኸማን ሓጋዚ እዩ ብሓፂሩ ብጠቕላላ ክንብሎ ንኽእል 223 እዚ ቁፅርታት ክነግረኩም እንዴ ክሳብ ከባቢ 329,000 መፅኦም እያ ሰባት ቅድሚኡ ከዓ ዝያዳ ማለት እዩ ክሳብ 2 ሚልዮን ሰባት ዝመፅሉ ኣለዉ ቅድሚኡ ዓመታት ማለት እዩ እዚ ዝሓለፈ ዓመታት ግን እንዳቐነሰ መፅኡ 23 329,000 24 230,000 25 ክሳብ ሕጂ ከዓ ኣይተወደእትን እንድያ ክሳብ ቁርባ ዋርሕ እዮም እዚ ስታቲስቲክ ገይሮሞ 7,000 ጥራይ መፅኦም ስለዚ ስኒ ክሳብ ክንደይ ወዲቑሎ እዚ ከዓ ዝተፈላለዩ ምክንያት ኣሎ ቀዳማይ ነገር እቲ መገዲ ናብዚ ክትመፅእ እንዳፀበበ እዩ ዝመፅእ ዘሎ ብባሕሪ ድዩ ብቱርክ ድዩ ዝኾነ ከቢድ እዩ ብዓዲ ጥልያን ድማ ከዓኒ እቲ ናቶም ዶብ ይፍትሽዎ ኣለዉ ብዝያዳ ኣይሕልፉን እዮም ዘለዉ ቀልጢፎም ካብቲ ዶብ እዮም ዝመልሱኻ ዘለዉ ኣብ ካልእ ቪድዮታት ገሊፀዮ ኣለኹ እዚኢታት ከም በዓል ፖለንድ ከዓኒ ዓብዪ ሓፂን ዝኣመሰለ ወይ ከምዚ ሰንሰለት ዝኣመሰለ ከምዚ ናይ ሜክሲኮን ናይ ኣሜሪካን ዝመስል ኣሽሓት ሂቦም ሚልዮናት ቢልዮናት ሂቦም ኣብ ዝቐረባ ግዜ ሰሪሖም ኣለዉ እሱ ንባዕሉ ብቱርኪ ብግሪክ ክመፅእ ዝደለየ ሰብ ብፖለንድ ክሓልፍ ኣለዎ እንዶ ብጣዕሚ ከቢድ ብኡ ክትሓልፍ ወይ ድማ ኖ እቲ ቦርዳ ኣብ ካሊኡ እዚ ቤላሩስ እዩ ይቕሬታ ብቤላሩስ መፅኦም ብኡ ቤላሩስ ከዓኒ ኣብኡ ከኣባ መገዲ ኣሎ እንዶኒ ከፊልካ ክትመፃሉ ትኽእል እዚ ግን ዳርጋ ብጣዕሚ ከቢድ እዩ ብፖለንድ ክትሓልፍ ዝመፅእ በዚ ኸማን ክንቀትሎ ኢና እዮም ዝብሉ
ቅድሚ ሕጂ ከዓ ቅድሚ ቁርብ ዓመታት ሓደ ካብኦም ካብቲኦም ወተሃደራት ኣብኡ ዝፍትሽ ዝነበረ ብኻራ ተሃሪሙ ካብ ስደተኛታት ብኡ ዝመፁ ዝነበሩ ደቂ ያዶኖ ሱርያ እዮም ኣፍጋኒስታን እዮም ነይሮም ከምቲ ኣብቲ ሪፖርት ዝሰማዕኽዎ ሶ ዝቀተልዎ ንሓደ ወዲ ዓዶም ካብ ሽዑ እዮም ከዓኒ በቃ ሕጂ ኣኽለና ኢሎም ከምኡ ሰሪሖም ካብ ዩሮፒያን ዩኒየን ገንዘብ ተዋሂቦም እሱ ከዓ ጭራሽ እቲ መገዲ ኣይምረፅንዩ ከቢድ ብቤላሩስ ብሓፂሩ እዚኦም ፖለን ከዓ ንኣብነታው እንታይ ባህልቲኦም ምዝ ኩነታት ምስሓብ ዘሎ ናይ ራሽያ ኮርኔልዩ ፑቲን ክንዲዚ ሰባት ዝሰደልና ዘሎ መታን ኣብ ዝዕግርግር ክፍፅም ብብዝሒ ዝተሸገሩ ሰባት በዚ ብዓዱ ብቤላሩስ ይሕልፎም ኣሎ እሱ እቲ ቀንዲ ከምኡ ክስታይ ኮርኔልዩ ክስታይ ዝገብር ዘሎ እዮም ዝብሉ ዘለዉ ከምኡ ድዩ ኣይኮነን ክንፈልጥ ኣይንኽእልን ኢና ማለትስ ብናይ ፖለቲካ ዓይኒ እዮም ዝርእይዎ ከምዚ ነቲ ዓድስ ዲስቴብላይዝ ክገብርዎ ኤውሮጳ ብጠቕላላ በዓል ራሽያ ብኸምኡ ከዓ እሳቶም ብዝያዳ ይጥንቀቑ ኣለዉ ነቲ መንእሰይ ብኡ ዝመፅእ ከዓኒ ሓደገኛ እዩ ብሓፂሩ ሓደጋ ኸማን ተፈፂሙ ኣሎ መስለኒ ከምቲ ዝሰማዕኽዎ ሰሚዕኹም ትኾኑ ናይ ሓደ ሓውና ኸማን ኣብኡ ዝተሃረመ በዚ ቤላሩስ ድዩ ገለ ተሃሪሙ እሱ ሶ ስለዚ ብኡ ከዓ ዘይምረፅ መገዲኡ ምናልባት ከምኡ እንድሕር ሰባት ትፈልጡ ኮንኩም ኣገዳሲ ስኢታት እንተ ዘይተበገስካሉ ዕድል ስኒ ውሑድ እዩ ድማ ሓደገኛ እዩ ሶ ካልእ ከዓኒ ከም ካልእ ነጥቢ ናይ ቱሪስትን ከም ቱሪስት ኮንካ ከም ጋሻ ምሽ ቪዙም ክትወሃብ ትኽእል ኢኻ ኣብ ካልእ ቪድዮታት ገሊፀ ኣለኹ እንታይ ዘድልየካ ሓፍትኻ ወይ ኣዲኻ ኣቦኻ ክትዕድም ድሕር ደሊኻ ከምኡ ከዓኒ ከም ተመሃራይ ከማን ቪዙም ክትወሃብ ትኽእል ኢኻ ሕጂ ብዙሓት ግን እቲ ሰብ ሱቕ እዩ ዝብል ይተርፍ ወይ ድማ እቲ ግዜ እቲ ቪዛ ምስ ሓለፈ ኸማንስኒ ይፀንሕ ማለት እዩ ወይ ድሓር ፅንሕ ኢሉ የናውሖ እዚ ከዓ ኣብ ቀደም ይፅሕፉልካ እዮም ነይሮም የጠንቅቑኻ ነይሮም ሕጂ ግን ድሕሪኡ በሉ ከናውሖ ደልየ ነይረ ብኸምኡ ተሪፈ ክትብሎም ኣይትኽእልኒ ኢኻ ቀልጢፎም እዮም ሽዑ ዝጥርዙኻ ማለት ስኒ ኣብዚ እንድሕር ተሪፍካ ብዘይ ፍቓድ ስኒ ቅድሚ እቲ ቪዛ ምውዳቑ ክትናውሖ ኣለካ ከምኡ ከዓኒ ከም ተመሃራይ ከማን እቲ ትምህርቲ እንድሕር ተወዲኡ ኣለካ ግዜ ክሳብ ክንዲዚ ቪዛ ዝሰርሕ ዝብል ኣቐዲምካ ክትናውሖ ኣለካ ማለት እዩ ስኖ ከም ኢሊግል ኢኻ ትቁፅር ዓበ ፀገም ኮይኑ ዘሎ ከዓ ቅድሚ ሕጂ ኣምፅልኩም ነይረ እንዴ ብቐሊሉ ብትምህርቲ ክትመፃሉ ትኽእል መገዲ እዚኦም ደቂ ኤሽያ ብብዝሒ መፁ እንድዮም ናብኡ ናብዚ ማለት እዩ ሕጂ ካብኦም ዳርጋ ልዕሊ 20 ካብ ሚእቲ ይጠፍኡ እዮም ግን ንትምህርቲ ኢሎም ይመፁ ግን እዚ ከዓኒ ኣይደልይዎን እዮም መብዛሕትኦም ከማን ኣብ ጀርመን እዮም ዝተርፉ ግን ኣብ ዝኾነ ሬስቶራንት ሰሪሖም ድዮም ገለ ኣይፍለጥኒ ኣበይ ልክዕ ከም ዘለዉ ግን ከምኡ እዩ ዝጥርጥር ብፀሊም ኣብዚ ዓዲ ከም ዘለዉ ውሳቶም ሶ እዚኢታት ከማን ብዝያዳ ጠጦ ከብልዎ ደልዮም ኣለዉ ኣቐዲምካ ኣውቶማቲክሊ ክትነግሮም ኣለካ መዓዝ ከም ተኣትው ከዓኒ መዓዝ ከም ትወፅእ ከዓ እቲ ሲስተም ኣብ ናይ ኮምፒውተር ከማን ሞር ሞደርን ገይሮም ኣለዉ ምዚ ግዜ ቀደም ሕጂ ክንዲዚ ኣይከታተልዎን እዮም ነይሮም ሕጂ ግን ልክዕዮም ዝከታተልዎ ዓይነይቲ መዓልቲ ኢኻ ክትወፅእ ዘለካ ስኖ ከምዚ ዝበልክኹም ዘለኹ ይጥርዙኻ ወይ ድማ 5 ዓመት ከዓኒ ድማ ከዓ 5 ዓመት ኣብዚ ሸንገን ናይ ሸንገን ዩሮፕ እዚ ማለት ናይ ሸንገን ጋውም ከባቢ ክትኣቱ ከምዘይትኽእል ይገብሩኻ ማለት እዩ ስለዚ ኣቐዲምና ክስታይ ክንገብር ኣለና እንድሕር ከምኡ ጋሻ ኣለና ኣቐዲምና ክነመልክት ኣለና መታን 5 ዓመት ገለ ከይዓፅዎ ከዓኒ እቲ ሓበሬታ ከዓ ክንህብ ኣለና ዝኾነ ተመሃራይ እንድሕር ኮንካ ከዓኒ ንኣብነት ስራሕ እንድሕር ጀሚርካ ቅድሚኡ ከዓ ተመሃራይ ነርካ ስራሕ ረኺብካ ክትቅይሮ ትኽእል ኢኻ እኳ ቀልጢፍካ ክትቅይሮ ኣለካ እቲ ስታቱስ ናትካ ድሓን ስራሕ ረኺበ እሞ ኣብዚ ክተርፍ ይኽእል ኣይኮነን ትረዲኹምኒ ኣቐዲምካ ክትሓትት ኣለካ ሶ ቪዞ
زي فقط ناي سرح خمان ورقة يدلك إكسترا سلازي أب كوميتات بزيادة شلل كنبلو يبلنان مالتيو زخوانني إشتي جيجا خمسة تريو زلهم يا بزيادة كستاي شترين كونهم also بزيادة سني تحقي زيادة خطقوم اليوم مالتيو خطبلو تخليها تسفاي قبر كأني زيتات كم زبلكم كل جزء كفرحنا يبلون جن تي حقتات كأ كم قدمو خمزيل كرد عنا له خنبلا لنا تي جزء خاء يغير له بحتصيرو زخاء أبز تفعل فيديو مخنياتات نجركم نيرئ and تي ناي فيزا نحرز قدسكم كونو أب كنت ببحري بقال خاني أنا كوا ما نمسب بزحت مني لوني أوروبا حجي جن كاب تزلوا أفريقيا خمان وي أو خمان كبيدي زلوا خم زرد أني كما على إثيوبيا يا بناي تمهارو فيزا وي أوسبيلدونغ فيزا ألو ناي جدنا بقولي خمان قام كأخلو ملؤ كتكل على كمال تايكونن زي يمرت لكم بوحسنا زلوا مقد مزيخا إذا عدخت اللاليو شعو مويا غير كاديخا قال غير كاديخا دحريو ساتهم دحر تقبلومها أبزخ الترف تخون كومو غيركا تي هودكا كتقيرو حشكا كاب ببحري وي بيلاروس وي زتفعلالي مقدي بخالق تمتص بتي يا قنوع مقد مالتيو يحايش يبل دما أبكم خا يقرمكم أقاليلو مولو بركة تمهارو خا أبز تفعلالي كستا يدليو مالو بتعمي إزقر بتحد وقن اتزلو بزي سب آخريرهم از بخبيت كستا حقتات كحزو دليو مالو بحلفتي انتجريت زي قبل زي سرح كم زي زبلو زلو هو سنسرعات زي بلو حقهم زي خبر بتحد شنخ كا فيزا خطرك كا يقاللو ولو يقرمكم سلازي سويتات كاختري ودخلوا تي فيديو زرحو تي لينك زتفعلالي لينك اب تيليجرام غيرلكم الله تيليجرام اجونا أبز تحت خبرك إني بركة قال لي اللينك تحروسون جزء أيسرحني شو تيوم يوتيوب كأخو عيد اليوم عسرت جزء زتفعل عليه لينك أبز تفعل عليه فيديو زقبر كوخاء تملي سخفت شو أيك إني سلازي أب تليجرام يزولو أبوسون جزء خاء يدمسو سيخاءو بركة سلب نحر بزحو خاني كسيت داتا نتي موبايل مالتيو داتا توصل لي سلازخونت ببزحي بوتا داتا زي كونس بوتا تسلت وستلي سو نحد لهم أو رأيوه وين خالوت كأشير بالو من تلينك صبوا وي أب جوجل بعلهم فتشوا خبلكم يدلي أب جوجل كمان بعلها اخترخوا تخليها خلو thank you bye